هاليلويا يا بير سنايو نعهاتكم سنايو نعاي سنايو بهاري سناي سلازخونه أملاخنا سناي مقبار لمادو سلازخونه نسون عنان تايو سناي آمين زلو خونتات بزي قدس اغزابير نعخان تاي نعين تاي سناي هاي كيرني اغزابير مش نسو كمتي زبلو ايو آمين يسوس ويتاي هاليلويا بروخن قدوسن زخون كاغزابير ابونا مسكنك كان ودسك كان بارخك كان الله سماين مدرن زفتركا بحرنا بوزلو كلون زغبركا اسخايخا امو تمسكن كبرخ توسد سلاز غباكا بقوع سلاز خونكا كله كبري كله سبحاتنا عخاي خلنا بلالونا نهو لبنا مسنا يعداونا انا بخال إلنا لنامو قويتا صلوتنا سلاز سمع كايو تمسكن بأخا سلاز تفقرنا تمسكن قويتاي اسخا فقريخا فقري بك أملاخسي فقري بك نعخا فقري ونعاي فقري السو بروخ أملاخي آمين سمو يبارخ سلا قالوا سمو يبارخ سلا أبتي اتي أوشت نازح درو منفسو سمو يبارخ هاليلويا يسوس قويتاي كابزل ألم كسعزل ألم اسخا بروخيخا نبلا كالونا قدوسيخا أبزيك الرب برهان تنبر عبا أملاخ سمكا بارخولخ هاليلويا تمسكن إنه بقالكا كتمهرنا كتمعدنا من كم مخوانا بقالكا ختردعنا سلزفتو خادم ما تمسكن ويتا نلب حواتين نلبين نقالكا تزتدالو سلز قبركا يو أمسكنك عالخو اتي أبقالكا زلو نقر أبلباتنا أوشتنا أم منفسنا أب نفسنا أب سقانا سلز الرأة تمسكن قويتا سلز قبر كي مسكنك عالخو بسم تفكرو ودخا قويتانا يس كريستوس يا اسم آمين هاليلويا يسوس قويتا Thank you Lord هاليلويا لو معالتي نري آناقر مصحف إفيسون بزح جزء بحواتنا زي مصحف زي بزح جزء أبز شرشنا تنجير على دعمي قريمني ولا كال كستايك قبر تلالخوسي إفيسون بزحات حواتنا مالتي بزحات أقلقلتي كاباي بزبل لتسون سميكم وتخونيهم بناتي حاوي منفساو قزبل عدم عالتي زافير بيالخا زافيرون مهيرونا نيرو أكافيرونا نيرو مصحف إفيسون بيوناس حاونا عند عرزكيركم وخا يوناس عند برهان قالوا أتون دي توسكوهم تلخم لو معالت خاب زبزيات ريوز لخم حاو اتي ملأختي أبي وتنا كتصنع دليل لوكزي أبيهر مالتي آمين يسوس قويتا تي بورشن اتي كفال نايت مصحف إفيسون من صحيفو قلب الموجود هاينا أتونينا أوكي دراسيوسي وانا دقد سنة دراسي مش دراسي منفس قدسي بأولوس تزاري بولو جن እግዚአብሔር በአፍ ጳውሎስ ዝተዛረበው ነገር እዩ ለምን ተጸጥ ኢለ ዘለዎ ሳምንት ተናኽፋስ ለዘለ ኢየሱስ ጎይታ ኦኬ መጽሐፍ ኤፌሶን እዚ መጽሐፍ እዚ ቁርብ እንታይ ይዛረብ እንተዳይልና ማንነት ናይ ሓደ አማኒ بحق ማንነት ናይ ሓደ በክርስቶስ ኢየሱስ ዘአመነ ሰብ አነ ንስኻትኩም ማለት ዳግም ዝተወልደ ሰብ ማለት ከመይ ከምዃኑ
እግዚአብሔር ሲ እንታይ ከም ዝገበረሉ እንታይ ከም ዝገበረለ እንታይ ከም ዝገበረልኩ ክልተ ፓርቲ ዝዛረብ መጽሓፍ ክልተ ክፋላት ይዛረብ ካብ ሓደ ክሳዕ ሰለስተ ዘሎ ንሕና በክርስቶስ ኢየሱስ መን ከም ምዃንና ይዛረብ አሜን ታይለ ንሕና እቶም በክርስቶስ ኢየሱስ ዘአመናስ መን ከም ምዃንና ማንነትና ይዛረብ ተተሪፉ ዘሎ ሰለስተ ምዕራፋት ድማ ከም ማንነትና ተረዲእና ንማንነትና ተረዲእና ከመይ ክንነብር ከም ዘለና ይዛረብ ከጂ መጽሐፍ ኤፌሶን ክሪኦ ከለና ባላንስ ዝኾነ መጽሐፍ እዩ ማንነትካ ተዛሪቡሲ በማንነትካ ከመይልካ ክትነብር ከም ዘለካ እጊሩናሎ አሜን ኢየሱስ ጌታ ከም ፍቃድ አምላክ ነዚ ቃል ክንሪኦ ኢና ኦኬ ፍቅድ ክኸይድ ክፍትኔ ግን ምስ ግዜና ከዓ ቁሩብ ክስታይ እንዳገበርና ማለት እዩ ሎ መዓልቲ ዛገዛ ደሓና ላምሽ ቤልጅየም ኮይና በራቀኛ ራሻ ብጣዕሚ ዛሕለ ነይሩ ዝገዛ ክትመሃሩን ቁሩብ አሸጋሪ ነይሩ ግን ሎሚ እግዚአብሔር ሰናይ ገይሩሎ ኦኬ ካብ ምዕራፍ ሓደ ፍቅዲ ሓደ ክጅምሬ ኢየሱስ ጎይታ እዩ ስሙ ይባረኽ ጳውሎስ በፈቃድ አምላክ ሐዋርያ ክርስቶስ ኢየሱስ ነቶም አብ አንትሮፐን ዘለው አሜን አብ ኤፌሶን ዝነበሩ ናበይ ከይዶም እዮም ዛዕባ ኤፌሶን አይተዕልል ሕጂ ዛዕባ አነን እስኻትኩም አንትሮፕ ኦኬ شعي هيوت زهلوتك مسخاس كوميونيكيت كغبر كله مالتي يسوع قويتا شو انتاي لو قصيلو زلو قدوسانن بكريستوس يسوع امونات قدوسانن اموناتن إنا ازماني دزارو زلو بايزوي እግዚአብሔር አቦ በጳውሎስ ገሪ ድዛረቡ ደሎ እግዚአብሔር ሲኮም ይብለን ለና አይን አኻትኩም ኦኬ ቅዱስ ይኻ አሜን ቅድስና ስለዝገበር ካዲስ ኖ ቅድስና ስለዛሃብኩኻ እዩት ነጥቢ ኦኬ ጽድቁ ስለዛሃበና ቅዱስኑ ስለዛሃበና እዩ ቅዱሳት ይልና እግዚአብሔር ብዝገበር ካያ ነገር አይኮን ብዝተቀበል ካያ ነገር من ተቀበልካ ክርስቶስ ንሱ ቅዱስ ዲዩ አሜን እስኻ በተስተቀበልካዮ አነ በስተቀበልኩ እንታይ ቅዱስ ትብዓትካ አለኒ መን ትብዓቴ ክርስቶስ ኢየሱስ ጌታ ሐዋርያ ጳውሎስ አብ ገላትያ خزارب كله فقري ምዕራፍ 2 ፍቅድ 10 አነስ ሲሉ ንአምላኽ ብህይወት ምእንቲ ክነብር ካብ ሕግስ ብሕጊ ሞትኩ ምስ ክርስቶስ ተሰቀልኩ አሜን አነስ ንመን ክነብር ንአምላኽ ንስኻ ንአምላኽ ክነብር አነ ንአምላኽ ክነብር ተዳ ኮይነ እቲ አነስ ዝበሃል ማንነት ክመውት ኣለዎ ረዳዳ ኣለና እስኻ خلኻ ንአምላኽ ብህይወት ክትነብረሉ ይትኽእልኒኻ ወላ ተደለኻ ولا تدلخ اوكي نأملاخ بهيوت زنبر كريستوس تراي شو قصيل انتايلو زي بامنت زنبرو زلخو اذا حجي بامنت زنبرو زلخو ها باتي زفقرني امين ما انتايون هيوتو زحلفلي ود املاخ ايه زنبر زلخو praise God بأمنت بتزفكرني ما انتاي ون هيوتو زخفل لي امين نحنا استعدقنا هنا واقانا هيوت كريستوس تخفيلو لنا ابز مسينا زلنا يسوع قويتا ስለዚህ ابزن تايبلا لو እግዚአብሔር ቅዱሳትን በክርስቶስ ኢየሱስ እሙናትን
እሙናት ሃሌሉያ እሙናት በመን ዝተኣምኑ እግዚአብሔር አቦ praise God ሃሌሉያ ተደخل ተቀጽሉ ሽዑ እንታይ ኢሉ ካብ እግዚአብሔር አቦናን ካብ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ጸጋን ሰላምን ምስኻትኩም ይኹን አሜን ካባይ ወላ ጳውሎስ ይዛረቦም በር እግዚአብሔር በጳውሎስ ጌሪ ይኹም ድብለካ ደሎ ከም ድብለን ደሎ አሜን ካብ እግዚአብሔር አቦን ካብ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ታይ ተቀበልኩም ጸጋን ሰላም አሜን ጸጋን ሰላምን ናትካዩ ጸጋን ሰላምን እትዘይሕሱ አምላኽ ሂቡኒ አሜን أنا بسأجع سأجع خهبني قليل كام مسألة طيب فاولي بكلم زيابير مالتي فاول تسرح الله جزيتك أسأل الله يعني تو قال أملاخ زي بلو نجر تبلا الله أزيد ما كابدي مرداك حزبي سأن سيطان يتأف زبلك على الله يلا ها يوما صلاي ዲያብሎስ ጸላይና ኳ ተኾነሲ ዛዓቤ ጸላይኻ ግን ፍልጠቲ ድንቁርናይ ስለዚህ ኢየሱስ ጎይታዬ ካብ እግዚአብሔር አቦናን ካብ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ጸጋን ሰላምን ምሳኻትኩም ይኹን አሜን ሸውቀጽሉን ታይሉ እቲ በመንፈሳው በረኸት ዘበለ በክርስቶስ ጌሩ ኣብ ሰማያት ዝባረኸና አምላኽናን አቡ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ስሙ ይባረክ አሜን እቲ በመንፈሳው በረኸት አበይ ባሪኹና ኣብ ሰማያት አሜን አደግ ምሽ ከዛረብ ከለኹ እግዚአብሔር ንውሉዳቱ አበይ ወልዶም ንዓይ አበይ ወሊድኒ ንዓኻትኩም አበይ ወሊድኩም ኦኬ ናይ ምድር ነገር ነገረኩም ካብ ዘይትወልቱስ ኢሉ ምሽ ግን እግዚአብሔር ንውሉዳቱ ኣብ ሰማያዊ ስፍራ ይዝወልዶ አሜን ኣብ ሰማያት ዓብ ሓጎስ ተዳ ኮይኑ ስፍት ተወለድ ካሉ ማንነት ዳንስ ይኸውን ማለት ኢየሱስ ጎይታዬ ፓርቲ ዝካየደሉ ቦታ ተወለድ ከበርዝደይ ኦኬ እቲ በመንፈሳው በረኸት ዘበለ በክርስቶስ ጌሩ ኣብ ሰማያት ዝባረኸና አምላኽን አቡ ጎይታና ኢየሱስ ክርስቶስን ብሩኽ ይኹን ክባርኸናዩ ተጻሒፍ አይደለ ወላ ለተገብረ ነገር ዲ ወላ በሕጅ ዝግበር ነገር እግዚአብሔር ባይዘው ወይ ንጉዳይ ከይወዳ አይጽዋዓካኒ ኦሬዲ ኩሉ እንታይ ገሪ ኦዲዮ ተፈጸመ ይሉ ኦኬ ተወዲ ሞ استودع ነገር ዳሞ ከመይ ማለት ዳዩ رينا بقدر بعت كمتي بفقري أب قدمي وقدسانا منقب زي بالله من أنت كنكون قدمي من مسرح عالم بقو زحارينا تبلك على الله بقو انت غيرنا زحارينا صوعت بزحات يوم تبلك على مش حريات كن تاي مالتي بزح حساب أقاج يزردو ناسي صوعات بزحات يوم مالت بعلى ما يتسوعها راي حرياتك إذا بورني هيك نسيت سيطات إذا ساب أي مرعام سجبرسي وتي خان تجبري له كل أصوعدي له فلاليخا تسليم صعدة ضيح براون كلها كه نافت مرعاز موسقن ኢየሱስ ጎይታ ስለዚህ ሕሩይኻ ሕሩየ ቃል አምላክ አሁን ይብለና አብ ቀዳማይ ጴጥሮስ ምዕራፍ 2 ፍቅር 9 እስኻትኩም ሲ ሕሩይ ወለዶ አሜን ሕሩይ ወለዶ በመን ተሐሪ በአምላክ ክርስቶስ ኢየሱስ ዝተሐሪ ኢኻስ ስለምንታይ ቃል አምላክ ብዛዕባ ማንነትና አጥቢቁ ዝዛረበና ማንነቱ ከይፈለጠ
كنبر زخل سب يلا تايله ما ننتك خيفلت كان ما ننتك تنبر يتخليها يكال ديهم impossible أي كالني أي حسبني ما ننت ما ننتنا بقب نفلت لنا يسوع قويتا كاين الدانا غرينو እግዚአብሔር ድማ ንማንነትና ቁልጭ አቢሉ ጽይፍልናል بزي كولول بزي حبب بنصور أبصيفلنا من كم نمثل من كم مخوانا بكريستوس يسوع تا كم تقبلنا أوكي أبي كم تتصوعنا أبي كم نخيد صبوا غيره قال يصلنا له يسوع قويتا فقد حموشان شدشان بحدلو بتي فقور بقو زت أجوانا نوداسي كبري ጸጋው ፍታው ፈቃዱ በኢየሱስ ክርስቶስ ንሩእሱ ለውልድኩም ኮኖ ቀደም መደበና በጣም ይደገረም ቀደም ሲመድብና እዚ ኪኖ አእምሮ ይባይዘው ቅድም ስራት ዓለም ተመድብናሲ I cannot explain ከገጽልኩም አይከልኒ ወላ ተደልኹ አው ግን እንታይ ክገብር ኽእል ምሽ ብዙሕ ክንብል ኽእልና ኢየሱስ ጎይታ ክቡር ሰብ ودتا كبرت ختمة يا خاسخ آمين نايل على يروشلم يسوع قويتا كم ترى خير يوان رسول ترى يكونك وزح زي الدس زي تبلين زرب على 7 دينا هو انت عين السابق هذا انت عين السابق اسكان قرني نورمال سبسي كما يجيرو منفس قدوس عوش تزلو ترى سبيخ بالخير كما منفس قدوس مني أملاخ دي أملاخ أنت خوينوسي أملاخ تسعين كان دخل كاس كما يجيرك سبن دي قال ملا إذا خد حبك خوان سلز دول خد رايهم دي من على وش دخل بتخلو الزغل منفس قدوس كله زجبر كعال النت ما يزوي نعايز فترسي أوش تعال مرد كنقول خلنا قل نايت مرد تخافل تنخون آمين أوكي بس إخزيابي هردما تسامع معنا تسانينا أنتي نقبر نخيد مستقال اتقال دما أبهيوتنا ندات ترى أي خيد أوكي فرتقال دما أبهيوتنا ندات تقلص أي خيد أوكي هجي حد جزين تاي زبل مقط متشعر مو بمنفسها برخت بكريستوس تباريخ أنت ده أخوي نسي أنت ده أي موزي بانك أكاونتي كونتاتي كم أديل إذا كونا يدخلني أقل نبل أيوه إذا كان حق يكون أوكي مخنياتو مور بتي كوناتات وين بتي زلنا يا سيتويشن سلنا السر اوكي ارحقنا እግዚአብሔር زلو ነገር ክንርዳይን ኸልኒ ሰላም አለሁም ሰ እዚ ብሎ ዘሎ ወርዳ ማለት እጂ እግዚአብሔር ከምዚ ዝቃል ከምዚ ይድብል ደሎ አነ ግን ከምዚ ይድብል ደሎኹ ኖ ምስትኾነታ ነትኾነታት ካጠሚት ካስ ንርእስኻ ግለጽ አይበለን እግዚአብሔር እንታይ ይሉና أنا زبلك أمان أوكي بزي إمنت حدا كوا نعم لا خسنت هيك جورو زغيل لنا كسمرو يزغيل لنا بقى إجزاء إمنت مالتها مالتي إجزاء هر نزتزاربو النجر ملاش مهاب مالتي الجس مقبار ملاش مهاب مالتي إجزاء هر كم تزارب كاس كم ويو مبال تيغما زي أنت يتحدث من التحت سرح ده من التحت مسأمن كأنت سرحها الساس تسرحها كألنا تهبي عقم تهبي آمين يسوع قويتاه سلازي كل جزء بخوناتات بنريئو بنسمعو بنطعمو سلا ندرت انت عين خون بلا الله زي أجن كم زي أكونت ندلا سلازي زي كوني ريليجيوس زي قليلنا ندمت مالتي إن تحققهم يكون
اوكي تحقهم يكون تحقي እግዚአብሔር زبلو يحقي امين እግዚአብሔር زبلو يحقي امين እሱ ከም ቃል እዩ ከይሕሱ ታይኮነ ፒሪድ امين املاخنا اموني امين نزبلو يغبرو اوكي بايزو እግዚአብሔር ሲ ንዝኾነ ይኹን ኦብጀክቲቭ ዝትሪኦ ዘለኹም اوكي ንዓኻ ባይዘው ንዓይ ወላ مش ክስታይኻ እንተ ትብለኒ ልክ ከምታ ዝበለኒ ይድቕየር አውቶማቲካሊ ኦ ከምዝ እንደ ጸኒህ ገለድ ባህል ይብሉ በለ ኮነ ታስዋ እግዚአብሔር አይሕሱን ይንብል እትዝበሎስ ይኸውን ኢየሱስ ጎይታ አሜን ኢየሱስ ስሙ ይባረክ ጎይታ አሜን ስለዚህ በቲ ፍቁር ብኡስ ጸጋውና ንውዳሴ ክብር ጸጋው በፍታው ፈቃዱ በኢየሱስ ክርስቶስ ንርሱ ውሉድ ክንኮኖ ቀደም መደበና ውሉድ አምላክ ኢና ነህና ኦኬ ከም ተስፋ ድማ ወረስቲና ንአምላክ ንክርስቶስ ኩሉና አምላክ በክርስቶስ ኢየሱስ ናተ I'm blessed that's why ንስኻ አነ ዝተባረኩ ሰበ ምክንያቱ እግዚአብሔር አቦ ካብ ክርስቶስ ዘዓቢ ውህበት የብሉን ወላ ተሐተትካዮ የብሉን ይበካይ ያተመልሲ አሜን ካለ ውህበት የለ ቃል ክርስቶስ ታይክን ወሃም ደለና አሜን ኩላ ሸውቀጽሉ ብኡ ብደሙ ምድሓን ማለት ከምቲ ሃብት ጸጋኡ ሕድገት ኃጢአት አለውና نحنا بكرسوس ኢየሱስ ታይገርናይና ድሄናይና ካብ ስልጣን ጸልማት ናብ ዘገርም ብርሃን ታይኮይናይና ተሳጊርናይና ሕጂ በይና ኣብ መንግስቲ ፍቁር ወዱይና አይደለና አሜን ኣብ መንግስቲ ፍቁር ወዱ አስተውልኩም ላታቃ ፍቁር ወዱ أفتي أتينا يزلنا نكسنسي نسخة بإግዚአብሔር تفقرك يا خا نسخة حيالي خا نسخة جقنا يا خا زبل زينة طريقة تسمع كوناني كابخا يلن كوناني انت غيروي سقيلوي آمين يسوع ጎይታ that's why قال أملاك نتوم بكريستوس ኢየሱስ ዘለው ኩነኔ ካብዝት ዓም ነገር አለ ነቶም በክርስቶስ ኢየሱስ ዘለው ብዙሕ ዝጽልዩ ጌርና ኢና ግን ወስዳና አይኮነን እግዚአብሔር ባይዘወይ ስለጸለኻ ብዙሕ የፍቅረካ ቸርች ስለዝመጻኻ የሻላሽለልካ አይኮነን ጽርት ዲያዘ እግዚአብሔር ንዓይ ዘፍቅረኒ እግዚአብሔር ፍቅር ስለዝኾነ አስተውልኩም ላ እሞ ብዙሕ ምፍቃር ንእግዚአብሔር ንዓይ እዩ እትረባሕ አስተውልኩም ላ እግዚአብሔር ብዙሕ ስለጻዓትኩ ስለዝተንቀሳቀስኩ ስለዘገልገልኩ يفكرني سلازي يقلقلكو سلازي يقبركو سلازي تقاقيخو خاء يسأل عني انت دا حاسبنا لنا already ما ننا تكزابي راي ترد أنا مالتي على أملاخ تايزبل أملاخ تايو فلسطوب أملاخ فقريو تاب أملاخ زنبر يا تبتغى أبي نبر أبتي ها فقر زغونا أملاخ ينبر تاي مالتي زي نسابات بمن تايريو بدابيستانا እግዚአብሔር ريو فقر أملاخ بفقر يريو زغونا فطر بفقر يريو كم كريئنا زغلكا اتي كريستوس هاومان نكريستوس لستقبلنا هنا آمين
ክርስቶስ ክንሪኦ ንሰብስ ክንሪኦ ኮለናሲ ዋግኡ ክርስቶስ ምዃኑን ከነስተውዕል ንጅምር مدحانون دلي سليون تسلي سليون تاين قبر نقاتت مالتي نياتو كم تفقر سلز فلقنا يسوس قويتا آمين نسو بروخ أملاخي قدوسيو آمين سمي بارخ هاليلويا تجي زمان النتزي انتاي تقمنا لكزيها بهير بمانتو كم قالوكم فولت أخلنا أنتو يدبولكوا مش فلتات سنتاي قبر يناقف دليفر تخون كاب من تاي خاخ دليفر تخون كاب إغنورانس كاب دونكورنا يخات ناقف ديابلوس أصوارون تاي نعخام دونكور كدونكورا كايد فت نغرات سي خواولو كي نخيت فولتو بغاما يجيرو ندحريلنا فيزي قبرك فيزي بقى كم تستوعبوا ده قال أملاك بتحزولو سي بيبي شعور قال قبر تيم أفهمي لزلهم محواتين حاتين مالتي شر تليفون شعور بومباردي خون تقبابي خاسي تقلع لا هو شعور شفت تقبر أستعدكم ده this is a weapon by the way okay شعون ختم اللس ولا انتهي تقبر نيركا ولا خسعة ترسعتكم انتهي تقبر حسيب كاس كنت ترسع قوم تقون ده يتقون ايش فيزي لك okay ولا زسي أبقبر هاراتسي أقرقر تفاديرو مش ها أفت تشرج صفاق أنا ملأته كله معناته هورات زملسوا ملس أنت دارينا نحنا أقل قلوت زقال زي مش حديقنا نبي عين ورجينا يلمو بقى فيزا مالتكوي okay أبقى مش نفتي معدالن جرات تدخلون يرون بعل باولوس بيتر جيمس جلسي قال قد فعلوا مالتي وزح زي 50 دخلنا بيوتنا نفحصه بقب كان يستوعل لنا بقب بقى انت يو كاب قال أملاخ سي شفت دقبرني سبيشالي أبزح جوان موبايل بنوتيفيكيشن بقلم زز هج ولا يقرموكم ده حد زي ولا ترينجسي ولا تا موبايل مسخادي لاس أبا أمروخا كم دسرت خونتي كم ده مش بمصنعتي دكان أمرونا يسبت أنيعو انتي عينتين مسجبركا ينقاس أصو بزمستو على زيوم دسرحو عندي أمرو فسيسو ولا ترينج تونات بل ولا تقلبل مالتي بقى كونسنتريت كم دي تقبري خاطخو جتا فوسان تاع مسيلكم فلايت مود الموبايل كاسي فلايت مود تقبره كال فريكوينسي ناب كال فريكوينسي ويم ناب كال معبل تقطع مالك تفلو ناي منفس قدوساوي هيوت كان وشتخا انتي كقبر منياتو هدئ موبل انا املاك مخاني تايقبر أستوعب أنا يكون سقاطكم استوعب زينا هدئ بالي جابيرنا هدئات أملاخي مش أب هدئاتنا خا لدمسو استوعبه أب كبابي خوالا بزحنا وسخلو خيلي جن بهدئات سي نعوش ترى مش منفس قدس كتسمع تجيب آمين يسوع قويتا شوق أتسيلو بخلو تبابن بخلو أمرون نسأقاو أبانا انتاجيرو أو حيزو آمين بزي لك تسأقا تقبلنا آمين قال أملاكم يزون كامل أتو دما تسأقا أبلع لتسأقا تقبلنا آمين
أبزخ أنت يبلنا له حواري باولوس منفس قدس تمريحو مش ጸጋን አባና እንታይ ጌሮ أو حيزو بقى زو حز نجر استقطب نجر دي نا بزي لك ጸጋን አባና مزي ጸጋ كنت يدقبر كنصلي منفسها اكتيفيتي خنقبر طراي يدقفنا نو أبي هيوت بلوس نابرانا خنبر يزقبرنا ጸጋ excellence أب دانيال دما بلوس منفس نبره آمين أبي يوسف بلوس منفس نيرو بلوس مخرخة ووزي نهاجر كاب تفقات كاب دركي كاب تميت كاب مكارا انت عايز قبر زن ناقف نقر كاو ترغيبو تحلم فاتحس نتنقر كفتحو خولو نرى مالتي يسوس قويتا سلازي ጸጋ ከአልነት እዩ مش ከአልነት አምላክ አብ ህይወትና ይኸውን ማለት እዩ ነገራት ሲበቀልሉና ይምፍታሕ አቅሚ ይህልወና ኢየሱስ ጎይታ ምኽሪ مش ካብ እግዚአብሔር እዩ مش አብ ልብና አብ ህይወትና ምኽሪ ይርከብ ወላ ዳዊት ስንታይ ቃል ካሲ ሓለፋ መማራን ታይገብር አለበመን የለበመና ማለት مستو عليه بنا مالتي يسوع ويتا شو قصيلو نحنا قدم بكريستوس تسفاز جبرنا نوداسي كبرو مانتي كنكون نحنا بتي كل كمتي مغرف قادو بحسابو زغبر قدم تبدبنا نتعدر رستي بو رخبنا كلن تدارينا يزي حساب سيا كاب لعلي جميرنا كساعة تحت كساعة الزنبي بيزلخو كله استجبر نجار دي يتجبر استود نجار دي يتود استود أوكي طيب هجي أبي هيوتنا نخون قد انتهت لينا أمنات بأمنتي قا كونكت تجبر مزبل تصحيف زول آمين بأمنتي كونكت تجبر سلا زير أخوه أبي هيوتي يلن مالتك لا يسمعني آمين قال الأبنت زحي زيازو لكم مايكروفون سريق مالو ها مزي أكونكت خوينا لامش اتمعبلت فريكوينسي سيجنال كما تقولوا تريقوا لكم ليهم برأي سبالو ها سلا زير أنا يلن كنبل نخل أي نخل أردوني سلا زير أخياس يلن كتبل تخل هاي تخيلني خان تايد آيات لازئة سامي بقبو نزيئة كونكت خقبرات آيات اللي سلازي نعماني مستي نايكزي أبير قال كونكت مقبار بتخكلي زي اللي مالتي يوما كونكشن كاوتي خاسي نافتا تخكلنيا نابناي قال أملا كونكشن مئتاو آيات اللي كمالتي رايت نقر تركب شعو وسي إتاو نقر يركب شعو مالتي رايت زي أبي هوتي سلزي كونجن يلنك بلا يكلني حنتس السلو أنا كونكت مقبار رايد بتا كونكشن كا بأمنتي بأمنتي إذا بستباحي لزولو ناتيل كا تقبله بأمنتي ناكو ديهنا نايمد حانا رقصنا تنتاي أمنتنا قال الله دي سيرتيفيكيت قبيلكم لهم نو كاب أوزع بجن أوشتنا محتم منفس قدس تمام محتم سيلك ما نمسبسي زخون يلو كلوت أي كلنيتي استقبلنا هنا قال زخون يلو بقى أوكي زخون يلو مزز سامع مع قالسي أبرو ميشو مونتن تايلو كابتا فقر خرسوسي من زفلينا من إذا كو declaration كوي كم simple قال قال خي مسلكم declare يدقبر دولة هاريا باولوس من يزفلينا موت كونه بتعمي دقرن بزفرح نقري خمان جميروا موت كونه تايقا هيوت زولو كونه يلو زمتس كونه ناتي
شعو أرجيس إلى شعو تاجري له ترديه أمنات كنت عم بقرأ مرده بأمنتي ترديه مالتي يسوع قويتا آمين يسوع كريستوس قويتا سلازي نزي نرد أو نجر بأمنتنا أمنت وسعنا نجاري مو أمنت يبلنا عندنا خلنا بالحجة ها نو نبقى علينا نخيل اوكي بمسفر من أمنت كريستوس مش تايكوينا كلاتنا تايكوينا تقبلنا مو أمنت عليك أمنت عليك اوكي هيدا لين نرد مستوعب طيب لالو الأملاخ بزعوي اوكي نتعلنا لنا دمدمنا لنا اوكي كاب غزي ابير زخونه يخون ነገር نقبل سي بامنتنا ኢየሱስ ጎይታ ካብ እምነት እንታይና ናብ እምነት እንዳገበና ንኸይድ ሞር እንዳአመና ንገድ እንዳተቀበልና እንዳደልደልና ንኸይድ ማለት እዩ ኢየሱስ ጎይታ ሸቀጽኢሉ ንስኻትኩም ብኡ ቃል ሓቂ ናይ መድሓንኩም ወንጌል ምስ ሰማዕኩም ብኡ ምስ ኣመንኩም ብናይ ተስፋ መንፈስ ቅዱስ ታይኮና ተሓቲምና ተሓቲመ እስከበል ንርእስኻ ንገራ መን ኢሉካ ትዛረባ ኣለኻ እግዚአብሔር ኢሉኒ እግዚአብሔር ከሓቅ ዲ እወ አሜን ተሓቲምና ኢና ተሓቲምና ኦኬ ማህተም ታርጋ ባይዘው ይብኻል አዛራርባ ማህተም ሲ ታርጋ እንታይ ለመገለጽኮ ታርጋ ናይ ሰማይ አሜን ማህተም ሲል من حاتمه እግዚአብሔር አቦ አሜን ወቂጥና حاتمنا አሜን ኢየሱስ ጎይታ ቀጽሉ ሽዑ ንሱ ንምድሓን ጥይቱ ንውዳሴ ክብሩ ዕርቡን ርስትና እዩ ማህተምሲ ኣብዚ እንታይ ኢሉ ዕርቡን ርስትና ኢሉ በኋላ አዛራርባ ዕርቡን ዝኽፈልሲ እቲ ነገር ከፊለሉ ለኹሞ መጽ አብዘድ ለኒ እንታይ ክገብረ ኮስዶይ ያ ድማ ምስ ምንጣቅ ተአሳሰር ማለት ኦኬ ትንጣቅ ወይ ዝንጣቅ ማህተም ስለዘለኒ አሜን ኦኬ እቲ ዕርቡን ዝኸፈለሲ ናተይ ኢሉ መጽኡ ወስድ ኮሎ ይትምንጣቅ ካላ አይኮነ አሜን እሱ ብዝደልየ ሰዓት ይኸ አሜን ኢየሱስ ጎይታ አሜን ንሐዋሩ ድማ ምስመን ክንነበሪና ሽዑ አሜን ሃሌሉያ ኢየሱስ ጎይታ በዚህን ቃላት እዚህን ታይገወር ኢሉ እጅን ታይንገብራለና ንሕና هذا غزي كنزارب كل ناس نروح نجر نحسبنا نزارب نحج زي النبر ها يسوع قويتا هاليلويا سمو يبارك شو أسئلو سلازي خا إلو أنا أتعب قويتانا يسوع كريستوس ኢየሱስ አባኻትኩም ዘላ እምነትን ሁሉም ቅዱሳን ዘለኩም ፍቅርን መስማዕኩም ብጸሎተይ እናዘከርኩም ከብኮርኩ ስለኹም አመስግን አለኹ ኦኬ ፍቅር ከም ዘለዎም መስኪሩሉ ኦኬ ፍቅር ከም ዘለዎም መስኪሩ ሽዑ አዝዩ ተሓጒሱ ደን ክጽልኾሎ ንሪ እጅዛ ጸሎት እዚያ ብምስትውዓል ንርአያ اوكي እንታይ ኢሉ ጸሊሉ ባረኸና ድሕሪልና ተባረኽና ኢና አታ መልሲ ኦኬ ባይዘዌ አነ ሓደ ነገር እንድሕር ይበካ
نتذهب كخان على حتيت كاني انتهي بلا كان انتهي سكبلك انتهي بلك ها أبي كم دلو تريد نقرأك كوميدي ولا نتي حتت كان من السلكة بمهب كريستيان نزتوها نقر ها نخقبل كسلي جزي حلفه تمعكم أريد نزتوها بنا نقر سخن تسلي جزي نحلفه هو مو انتهي عند حريبنا انتهي مسألة عدلنا بأمنة تا كونكشن يدخل بأمنتنا خاب زي أبير نقبل دهنا نقول أوكي مدحان بمنتهي تقبلنا بأمنت تزعبي نقول أبيوت بأمنتي أوكي يسوع قوي تاي هجي صلوتنا هارا باولوس انت داري إنا هجي بزي أملاح قويتانا إيسوس كريستوس أبو خبري بفلتقتو منفس تبابن منفس مقلاتن منفس تبابن منفس مقلاتن ما أنت كهبكم نتستوعبنا نقرسي ما أنت كفلتقو يدسلي لهم دلو أوشت أمس انتاي كم دلو مش نخفلتو يدسلي دلو أتقولون تايلو بفلتأتو بفلتأت أملاخ نذهبنا نجر كبفلتأت أملاخ ينان فلتو أمي بفلتأتو منفس تبابن منفس مقلات إن ما أنت كهبكم إذا ما بفلتأتو نفلتو أملاخ انتاي منفسي توم سجدلو منفس بحاجة سجدلو قبله نمنفس أو نجرسي بسجاو بقى أمره كتفلت أي تغيرني أي توزعني beyond you حدا زي ده حنسب بزعبا منفس أو نقرأ كتنقر خلقا تاي خاتب اللقاء ولا يردوني شو أنت يبلك بتسألي لك يا غابلك أوكي قوم أودي خاجن هاي كونك نعوسي بك أتسألالي لذي أتي كاب أملاخ زخون لنا نقر نخنفلت دما بمنفس قدوسي ننفلت revelation بأبرهوتي ننفلت مقلاص مسحابنا ننفلت من كم مخوانا بقالو إنها قالو مسقالو جزية مسن حلف نقالو مسن نستنتن اتك على وشتنا من كم مخوانا بكريستوس من كم مخوانا قلت لنا يجمر آمين قال أملاخ كم من تايت مسيلو له كم مستيات من كم مخانكا السقا بكريستوس كمي كم مخانكا كمي كم مخانه يرئين مالتي كم أخبل الجمر شو كم تزرع أخوي زارب مالتي كم تزبلني زارب مالتي يسوس قويتاي بفلتأتو منفس تبابن منفس مقلاص إن أنت كهبكم أمو أعين تلبخم بريهو تسفات صوعو انتاي مخوانو هابترس تخبرو أب قدسون انتاي مخوانو كتفلتو اسألي الله أبزي بزح جزي خنسأل خلنا بزعوازي خنسأل خلنا كمي غيرنا خمنا نبب نيشتي بتسترد أكو قبلكم كم غير خلنا ببيهج سمعني أوكي أملاح قويتانا إيس كريستوس أبو خبري بفلتأتو منفس تبابن منفس مقلات إن ما أنت قبلني اوكي مو عين تلبي بريهو تسفات صوعو انتاي مخوانو هابترستو خبرو اباي اب قدسون انتاي مخوانو كفلت اسلي الله انتاي غير حجي بيرسونال بزعباي يصلي اوكي اذا مصحف زن انا نسانه اسو تبتي مصحف تصحيف زلو ناتاي مخوانو እግዚአብሔር ከም ዝሃበን ንዓይ አርጊጽ ምስ ዛረቢ تزبلو زلو كم تزبلو زلو غير خم حلف ندحر زاربو لخو كن تربح دي نرأسي كاوص يدري ادلخو اسعلو نرأس خاص كاوص يخا كمي غير كام زخون القل اندالك خاتمبو بزب كورا امرو تنببو مالتي ولا زاسواي كوينا كم زمش سيريس زين خون كننبب كلنا
كلاتنا مچم موبايلنا مصحف مشالنا ولا ابترام قال ننبب مش ده ننبب شعوخه ورد مسؤولنا قالت دول شعوته العلا شعوخه افتد صنحتك كابتن حرق قصيل كان افتق اتنب انت يتوسلك ولا حدا ولا حدا مصحف قدس مش بتاسترد اكو ነገር كبلكم مصحف قدس نعاي املاح يزاربن لو الكام استحسب طراي يطقمك تاي مالتي مصحف قدس كتنبب كلخاسي بيرسونيو كزاربنيو الكا كوف مستبلخا سنة إذا أنت تحتت ديسيبلين تحتت كاب دمص خال أنت تخون تطوت بي وسون غزي مش صمو غزي مستي تفكروا أملاك غزي ختحلف تدل كبور غزي تحلف سو سيريس يا እግዚአብሔር ንልበይ እንዳራአዩ ንነገሩ ንምስጢሩ ዘፍልጠን አሜን አፍት ናይ ትራም እንዳኸድኩም አይተንብቡ ግን አይወልኩም ራይ አፍ ዝኾነ ሰዓት አንብቡ ግን ምዱብ ጊዜ ሃልወን ራይ ምዱብ شو أتصيلو بزنتايلو أملاخ نكريستوس كاب موتا تاتنسيو أبي يمانو أب سمايات مساق أمتو أوكي نحنا بكريستوس من كم مخانا أبي كم تقمتنا يزارب الناس له أبتا أتمتسو نمبر أبزع علم زي أتراي زي كونه أبلع كله شماتن سلطانن حيلن قويتناتن زسمة زبالة سمن مسار أسوا نتحلفي زلو عب حيلي أباي أبزع من زلوه كم سلطان حيلو أب كريستوس زقورو قبري انتاي مخانو كفلت تسأل الله آمين نبزلو خا أب تحتي أقارو أقزو وأب ستصحف زلوكو بس mind blowing بقى እግዚአብሔር ድማኸ ገብሮይ አሜን አብ ህይወትና ገብሮይ مش ነዚ ሕብረት እዚ እግዚአብሔር مش ኪኖ አእምሮና ብዝኾነ ነገር ከተሰይ ኪኖ አእምሮና በሐቂ እግዚአብሔር ንቤቱ ይሐልዩ አሜን ይሐሊ ናይ በሐቂ የለኩም ይሐሊ amazing مغنياتو እግዚአብሔር ክርእ ሆሎሲ نحنا ቅዱሳን አንተ ይቆም ይሐስብ ከነ ዝምር ከለና ስኮም የስተንተን ነረ ውሽጥ ወንደርፉ በቃ እግዚአብሔር ቅጥምተና ሆሎስ ከመን ታሐጎሰ ጥምተና ሐጅ ገለለ አሜን ኢላ ሙዓልስ ለሰአና ገለ ይኮና እንመጻብሲ ኢየሱስ ጎይታ እቲ ለሁሉ ለዕዝበለ ጎይታ ከነ መስግኖ ይና እንመጻብሲ كبرخن هبوين أنا متس سجبرل نانفل السبع سلزخون أنا متس آمين يسوع قوي تاعي أكلوا سلزخوننا نسور سنا سلزخون أنا متس نتي زفكرنا ملاش كن هبو ملاش ناي فقرنا أنا متس مسواتي كن سوي أنا متس كبور كابل بناز في النجار نخبروز خو النجار كن هبوين أنا متس سيلنا بعدو دمس زفتر سبعة تايكون أنا نحنا حيل اللو عمل خوخا حيل اللو آمين يسوع قوي تاعي هاليلويا كبرنا سمو يقول نبزل له خاب تحت أجارو أجزو قبل كل شيء رأسي من تخون دما نمن وفيه نتعم حبر نعخا فيه يسوع قوي تاعي رأس غايسو أجوها رأس غيسو أجوهي آمين يسوع قوي تاعي لعل خوناتات لعل زخونه يخون ما نم نجر اتني يسوع سي كان موتات زتن سأمن فسابع له أو وشتغله بزقله لنجر سي تميت كاس كتنسى أكاخ اللي تابرق يسوع كان موتات انت دا أساسي ونعاقا تاي قبر كاي
ንዝሞተ ነገር ካኸተስእ ዝኽእል ናይ እግዚአብሔር ሓይሊ ናይ እግዚአብሔር መንፈሳዊ ውሽጥኻ ኣሎ ኢየሱስ ጎይታ እዩ አሜን ከም ዘይተቀበልካ አይትኹን ሃሌሉያ ኢየሱስ ጎይታ እዩ ስሙ ይባረኽ አሜን ሃሌሉያ ክብር ንስሙ ይኹን ነብዘሎ ኸ ኣብ ትሕቲ ኣእጋሩ ኣግዝኦ ኣብ ልዕሊ ኩሉሲ ርእሲ ምእንቲ ክኸውን ድማ ንመን ወፈዮ ነታ ማሕበር ንሱ ርእሳ እዩ ርእሲ ማሕበር እዩ ዝከላኸለለይ ንሱ እዩ ዝቆመለይ ንሱ እዩ አሜን ኢየሱስ ጎይታ እዩ እግዚአብሔር በአይን በአኻትኩምን ጌርዩ ነዛ ምድር እዚኣ ዝረግፃ ንሱ ርእስና እዩ ንሕና ድማ ታይና ኣካሉ ኢና በአካሉ ጌርዩ ነዛ ምድር እዚኣ ዝረግፃ እግዚአብሔር ኢየሱስ ጎይታ ሽዕቀፂሉ ምዕራፍ 2 ከይዳለኹ ንስኻትኩም ቀደም ከም ንብረት ዝዓለም እዚኣ ከምቲ መንፈሱ ሕጂ ኣብቶም ደቀ ዘይምእዛዝ ዝገብር ዘሎ ሓለቓ ስልጣን ኣየራት ተመላለስኩም ብበደልኩምን በኣበሳኹም ሙታት ዝነበርኩም ንኣኻትኩም እንታይ ገይርኩም ህያዋን ንስኻ ህያው ኢኻ ናይ እግዚአብሔር ህያው ክትብል ከለኻ ዝንቀሳቐስ ነገር ገለ ማለት ኣይኮነን ኩሉ ይንቀሳቐስ አሜን ኩሉ ይንቀሳቐስ ህይወት ኣለዎ ግን የብሉን ኦኬ አንሕና ግን እንታይ ያለውና ህይወት አምላኽ ውሽጥና አሜን ህይወት አምላኽ እርዳአና ኣሎ ናይ አምላኽ ህይወት ሲ አውሽጥ ያሎ ኮሚ ዝብ ዘሎ ቃል አምላኽ ናይ አምላኽ ህይወት አውሽጥኻ ኣሎ ናይ አምላኽ ህይወት አውሽጥኽ ኣሎ ባህር አምላኽ ፍቅር አምላኽ ኃይለ አምላኽ ዳዊት ክዛረብ ከሎ እንታይ ኢሉ እግዚአብሔር ኃይለይ ኢሉ አሜን እግዚአብሔር ኃይልኻ እዩ ኩሉ ከቕለካ ዝኽእል ዓቕሚ ይብካ እዩ አሜን ኢየሱስ ጎይታ እዩ ሃሌሉያ እግዚአብሔር ኃይለይ አውጆ እግዚአብሔር ኃይልና እዩ እግዚአብሔር ኃይልና እዩ አይ በኃይልን ብቕለትን ብምንታይ ብመንፈሰይ ዝበለ ጎይታ ስሙ ይባረኽ አሜን ብስሙ ብመንፈሱ ነዛ ከተማ እዚኣ ክንመልአይና አሜን ብመንፈሱ እቲ ትማል ኣብ ሐዋርያ ጳውሎስ ጴጥሮስ ኮይኑ ዝዓየ እዚ መንፈስ እዚ አውሽጥኻ ኣሎ አውሽጥ ያሎ አሜን ከም ተረስዐ ነገር ጌርኩም ኣይትውሰድዎ እግዚአብሔር ምሳና እዩ እግዚአብሔር ኣብ ማሕበርና እዩ እግዚአብሔር ኣብ ዘኣኼባ እዩ አሜን እዚ ካብ ካልኦት ቸርችታት ንምብላፅ ኢልና ንዛረቦ ነገር ግን ኣይኮነን ምስኣቶም ድማ ኸም እዩ አሜን ሓደ ኣካል ስለ ዝኾና ኢየሱስ ጎይታ እዩ አሜን ክብር ንስሙ ይኹን አሜን እቲ ዘፍቀረና እቲ ህይወቱ ዝሃበና ጎይታ ስሙ ይባረኽ ንሕና ኩላትና ኸዓ ነቲ ናይ ስጋን ናይ ሓሳባትን ሌት እናገበርና ቀደም ብትምኒት ስጋ ምሳታቶም ንነብርና ከምቶም ካልኦቱን ብባህሪና ደቂ እንታይ ነርና ደቂ ቁጣዓ እግዚአብሔር ኣባኻ ይቁጣዓኒ ኣፍቂሩካ እዩ እቲ ቁጣዓ ኣብ ክርስቶስ ኢየሱስ ኣብ መስቀል እንታይ ገይርዎ እዩ ወዲእዎ እዩ አሜን ከም እግዚአብሔር ከም ዘይፍቅረካ ጌርካ ከምኡ ይትሕሰብ እዚ ናይ ፀላኢኻ ኣፅዋር እዩ ናባኻ ዝፍኖ ፅዋር አሜን እግዚአብሔር የፍቅረካ ዝገበርካ ግበር እግዚአብሔር ምሕረተኛ ኦኬ ተነሳሐሉ ምንም ሽዑ ይድገድፎ እግዚአብሔር ኦኬ ኣይዝክሮን ኣምንታይ ገብሮ ኣብ ምርሳዕ ባሕሪ ይድርብዮ አሜን ኢልካ ነዚ ክትመላለስ ኣይትሕሰብ ኖ ኦኬ እግዚአብሔር ፍቅሪ ኣብ ልዕሊኻ ሰንደቕ ዕላምኡ ኣብ ልዕለይ ስንታይ ፍቅሪ አሜን ነዚ ኣውጅ ነዚ ተዛረብ አንድ አደይ ብለይ ገለመለገ በአፍካ እንደ ይብልካት ነገር አለህ ኖ ምስቃል አምላኽ ዘይሳነ ነገር ካብ አፍኩም አይውጽ ተወራረዱ ምስቃል አምላኽ ሲ አምላኽ ዘይብሎ ነገር ክትብል ሲ አይትድፈር ከማን አይትድፈር ምንም እንታይ ዶ አይኻለ ይኻ ትብሎ ደለኻ አይትድፈር እንዴ አይትድፈር እሱ እግዚአብሔር ከሰምዖ ዝደል ነገር እንታይ እስከ ቃሉ እግዚአብሔር ከሰምዖ ዝደል ነገር ቃሉ ባይዘወይ ተሓቢኡ ከሎ ጊዶን ስንታይ ዶ አታሓያል ጅግና እንት ሓያል ጅግና ትብል ዲኻ እብል ብዘይካ እግዚአብሔር ክብሎ ዝኽእል ነገር የለን እሱ ድማ ኣብ ሓይሉን ኣብ ክእለቱን ተኣማሚኒ ኦኬ ማን ምስ ኣበየ ንጸለ ቱሲ
نزينو بصلاته سمعوا صلاته سين تاجروا حيلون قلبوتون برتاعون نجيرهم نجيدو وا نسوع لنا صلاة خاسي بزعب حيل خزاره وخلو اوكي እግዚአብሔር ከምዚ ይገብር اوكي ከምዚ ይገብር እግዚአብሔር ከምዚዩ አምላክና አሜን ኢየሱስ ጎይታ ሃሌሉያ ግናኸ አርባዕት ሳይስ ከበሉ ግናኸ እቲ ብምሕረት ሃብታም ዝኾነ አምላኽ አሜን አምላኽና ብምሕረት ሃብታም አምላኽና ሲ ብምሕረት ሃብታም በቃ ታይ ማለት ይዝገበር ካግበር ስምሕረቱን ታይ ይገብርኒ አይውዳኒ ማለት ኮይ ንጻየው ጥራይ ግናኸ እቲ ብምሕረት ሃብታም ዝኾነ በታ በአዘፍቀረና ዓባይ ፍቅሩ አሜን ዓባይ ፍቅሩ በዓብ ፍቅር ተፈቂርና ኢና በዓብ ፍቅር ተፈቂርና ሃሌሉያ ብዛዕባ እዚ ሕቶ ክህልወኩም ይብሉ እግዚአብሔር ከም ደፍቀረና ሕቶ ከማና ብርእስና ክልዓል ይብሉ ታይዳ ንሕና ከም ነፍቅሮ ኢና ክንዛረብ ዘለና አሜን ንሕና ከም ነፍቅሮ ክንዛረብ ኣለና እሱ ከም ዘፍቀረና ሞ ርጉጽ ነገር እዩ አሜን ኢየሱስ ጎይታ ንአና ብበደልና ሙታት ከሎናስ ምስ ክርስቶስ ሕያዋን ገበረና ብጸጋ ይኹን ብበደልና ሲ አምላኽ ስንዓይሲ ሙት ከለኹ ሳፍቂርኒ ወዱንስ ኮንኩ ዳኸ አፍቅረኒ መጀመሪያ አፍቂርኒ ሕጅኸ አፍቂርኒ ሃሌሉያ ኦኬ ምስ ክርስቶስ ሕያዋን ገበረና አሜን ምስ ክርስቶስ ሕያው ኮይንኩ ኢኻ ህይወት አምላኻ ውሽጥኻ ኣሎ አሜን ብጸጋ ኢና ዝድሓና ምስኡን እንታይ ጌርና አተንሲእና አምላኽ ንክርስቶስ ኢየሱስ ካብ ሙታት ምስ ተንስኦ አበይ ተቐሚጡ ኣብ ሰማይ በይኑ ወላ ምሳና ብሳና አሜን ተቐሚጥ ካይሉ ለካለ ለዳብሩ ኦኬ ካብት ተቐመጥ ካሉ ነገር ስኒ ህይወት ረአያ አሜን ካብ ዝተንቃሳቀስ ካብ ዝዕየ ካብ ዝተዛረብ ካብ ዝሕሰብ ዛስዋዩ ምሽ ንቆሎሲ ክዛረብን ቆሎሲ ኣብ ላዕሊ ዘሎ ሕሰቡ ኣብ ምድሪ ዘሎ ኣይኮነ ኦኬ ኢየሱስ ጎይታ ኣብቲ ዝመጽእ ዘመናት ብሕያውነቱ እትብሉጽ ሃብቲ ጸጋኡ ብክርስቶስ ኢየሱስ ኣባታትና ምእንቲ ከርኢ ኣብ ሰማያት ብክርስቶስ ኢየሱስ ምስኡ ኣቐመጠና ኦኬ እቲ ዕዮ ትርእዮ ኣለኹም ብበደልና ሙታት ከለና ምስ ክርስቶስ ሕያዋን ገይሩና ሽዑ እንታይ ገይሩና ኣተንሲኡና ኢለ ኦኬ ሕያዋን ገይሩና ምስኡ ኣተንሲኡና ኦኬ ብድሕሪኡ ድማ እንታይ ገይሩና ኣቐሚጡና ሕያዋን ገይሩና ኣተንሲኡና ኣቐሚጡና ውዱ ዕዮ እዩ ተኻይዱ ንምድሓና ኩሉ ነገር ፈጺሙ እግዚአብሔር ናብ ዝተወደዐ ዕዮ እዩ ኣእቲና ነቲ ዝተወደዐ ዕዮ ንኽነብሮ ብእምነት ኢና ነብሮ ጻድቕ ግና ብምንታይ ነብር ብእምነት አሜን ብእምነት እቲ ውዱ እግዚአብሔር ብዛዕባይን ብዛዕባኻትኩም ዝበሎ ነገር ብምእማን ጥራይኻ ትነብሮ አሜን አምላኽና አምላኽ እምነት ንቃሉ ዝኣምን አምላኽ ሃሌሉያ ስሙ ይባረክ ሸሞንተን ዓሰርተን በሓደልዋ ከምቲ ብኡ ዝመደቦ ስምረቱ ነቲ ምስጢር ፍቓዱ እናፍለጠና ነቲ ናይ መልኣት ዘመናት መጋቢነቱ ኣብ ሰማይ ዘሎን
أبي قميتنا أب سمايات بكريستوس يسوع مسؤول تاجرنا أب تزلع على بوتا أب تزبرق بوتا ناي هيوت أقميتنا مثل سو أقميتنا هذا أقوى كي مكحسي كاب جبري أيقونا نمو بأمنة بتسأجاكم زدحانكم إذا خا وهبت أملاخ يمبر كابانا زخونة نجر أيقونا هاليلويا يسوع سقويتاي زابير سناي زابير عبيو زابير دنكيو زقرم نجري بهوت ناجيرو أوكي هوتو هيبونا أتنسيونا أقميتونا آمين بس نجرزي نمان النتنا نرأيا يسوع كريستوس قويتاي آمين كبرنا السوميقون زي كابلا على جميرك ساعة بزا ساعة زي الزنببكو نحنا من كم مخانا بزعبا مان النتنا زارب نحنا بكريستوس يسوع من كم مخانا اكزيابير ربو بقالو نجيرنا آمين كم إيغا آمين إذن أمرنا يكون أوشت منفسنا قومي أوكي أوشت منفسنا قومي قال أملاك أنت يبل أتي مسقويتا زلقبة مسؤو حدا منفسي آمين حدا منفس قدس أوشت قومي منفس قدس أوشت منفسي كبرنا سومي يكون هاليلويا زابير سنايخا زابير عبيخا زابير دنكيخا إسلز جبر كالنا نمسكنا كالونا قويتا بقال كان إحنا من كم مخوانا نمن كم نمثل سلز نجر كاننا تمسكن أبو نسخة إزك علزي أب هيوتنا نخفت مجلس كاسل ذهب كاننا تمسكن قويتا يسوس نعين تلبنا سلز خفت كاتمسكن قويتاي نلب نفسه كف حوي حفتي ناي بفلتتك منفس طببن منفس مقلاص انسل ذهب كايو ممسكنك الله نحنا بكريستوس يسوع من كم مخاننا بقال كان غير كان يخامو نتز ነገር كان قال امين يلنا يلنا امين ስለዝኾነ ቃልካ امين يلنا يلناማ ክብር ሁሉ ንዓኻ ይኹን ጎይታ ተመስገን ስለዚህ ሕብረት ዝመስገነካ ኣለኹ ስለዛ ግዜ እዚ ተመስገን ብስም ተፍቅሮ ወደኻ ጎይታና ኢየሱስ ክርስቶስ ያው ስም አሜን ተባረኩ